تكود ليتو كيس بركة رب سيفا قاو تبرات رب سيفا دبلو عمريتي كيس بركة رب سيفا قاو رزقي وان دليتو تنا تول الرتين رب سياقول الرتي أباس ياقول الرتي أباس ياقول وان دليتو خنا نمرتي أباتو رب سياقول نمي في نياتو قرى صدقة رب سياقول تقبت بركة كيس سيفا قاو تقتيس رب سيفا قاو تنين قمني رب سيفا دبلو رزقي حلال بكات الرائق قدوفي بكات الرائق قنرى رب سيفا دبلو رزقين قدون ستي حياتو أكا غلاناتي أكا روبا ستي هارنغلاتو ربي رزقي ستي هاروبسو بيكمس فيا مالكا وهم دا رب سياقنا نيسو ربي سبحانه وتعالى يادا سجرو يسماتو بيغا ربي يادا سراقو چنكي رب سراقو قد سجرو خانا جلا نمبو ربي سياقو يادا سجرو يساب بيغا ربي جلاز نجاسي آباسو نما يادا حقوقي يادا تسجرو خانا ربي سرا مري سرا خاسو حقوقي چنكي تسجرو ربي سرا مري سرا خاسو ووما سجرو ركو سجرتو هندا وربي سرا مري سرا خاسو بكا يادا غمچوتي سياجي جيرو بكا ركوبا فيا ربي سيتياجي جيرو بكا مسكينو ما قبينيانس بكا ولالا بيكم سان ربي سبحانه وتعالى اسنا غمچيسو دعاي تياتيتي سربنو راقبنو دلي تياتيتي اللي ربنو فارارمو يرو ديو خيست اللي ربنو غمچيسو الدنيا تنا خيست اللي نما غمچو كتو نما آخرت اللي غمدو ربنو هاقول يا نما مسكين من سجرتو ربين فرمات ساسي فيدي جلاسي عباسو فرمات اسمان نما قولا رزقي اسمان نما رزقا سبب قوتا ملي خنما رزقو اسما ربين سر رزقي جلاسي عباسو خلقين نما سر رجلت رب سر قفلو قدو كبستو رب سيافا يسو قدو كبستو رب سيافا يسو قبلتي قبتو بلتي سلاما تقمتشو قبتو رب سيافا قبلتي قبني بلتي سلاما بريدو تغمچو قبض تنيمنيمين قبني تهيرارين قبني سيا غمچيسو ربين دعايت ياتيت اللي ربنا الراقي بلو ربنا الراقي بلو والمانو ربنا واغمچيسو الدنيا تنا خيست اسنما غمچون جرات ربنا واغل ايمانا نو واغمچيسو بيكم سار ربنا واغمچيسو قبينيا ربنا واغمچيسو ديني دنيا ربنا واغمچيسو فيا ربنا واغمچيسو جالل سار ربنا فاخنو تقبروتني سار ربنا فاخنو غتي ربنا تياغول ايغول نفود ربي غنن ديبسين نما خيري دعوت ربنا واغول نما خيري دغيفت ربنا واغول نما خيري شير غدو ربنا واغول اكسما دغونغور خيñ دليتي ني ربنا فارارمو انا ربنا ها كچلچو اتينا دعوت قال لي ربي سي ها كچلچو ميديا خنا رايل نما بو ابو فتو انا فيت لي ربنا هاغول حمتو ميديا تس ربنا الراها قبو حمتو نما ربنا الراها قبو حمتو جني ربنا الراها قبو حمتو ولا فردي ما هم ربنا الراها قبو ربي سبحانه وتعالى قل في خير وركا قاو نما بكديم خيري بنادم ربنا واغول خشري چفاديم خيري بنادم ربنا هاغول ربنا هاغمچيسو دعاي تينيل ربنا الراها قبلو ربنا الراها قبلو دلي تينيا سنو ارارمو دغونغور خينيا ديفما ربنا فاغولو انا فتيس ربنا هامل كيسو آمين آمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.